Bonjour et bienvenue sur votre chaîne. Aujourd'hui et dans cette vidéo, on va expliquer le devoir du deuxième trimestre. C'est le premier devoir du deuxième trimestre. Assalamu alaikum wa marhaban wa ahlan wa sahlan bikum. في فيديو اليوم سوف نقوم بحل فرض الفصل الثاني في مادة اللغة الفرنسية لتلاميذ السنة الأولى متوسط. Pour les élèves de première année moyenne النموذج الأول أو نموذج رقم 1. الآن عندنا devoir du deuxième trimestre يعني فرض الفصل الثاني. نبداو نقراو النص لو تكست اللي هو أول حاجة تجيني في الورقة تاع الامتحان تاعي. عندي لو تكست. L'eau est indispensable pour l'homme, mais elle est en train de se raréfier, c'est-à-dire elle est aussi de plus en plus polluée. يعني قد يقول لي الماء جد ضروري لحياة الإنسان أو للإنسان عامة، لكن هو كما نقولوا على حافة الخطر، c'est-à-dire يعني بمعنى أنه يتلوث، كما نقولوا نلوث فيه راهو يتلوث أكثر فأكثر. La pollution de l'eau est essentiellement due aux activités humaines dans la vie quotidienne produit des eaux usées. يعني la pollution de l'eau السبب نتاع تلوث المياه هو أكيد les activités humaines، يعني الأنشطة اللي يقوم بها الإنسان في حياته اليومية. le produit des eaux usées يعني اللي تخدم أو تنتج ماء ملوث أو كما نقولوا ماء متسخ. L'agriculteur rejette dans la terre et dans l'eau des engrais, des pesticides et des déchets d'animaux. يعني الفلاحين كيرميو في الأرض أو في الماء، يعني في البحار أو في المحيطات les engrais des pesticides يعني كما نقولوا البقايا نتاع الأسمدة et des déchets d'animaux والبقايا تاع الحيوانات. L'industrie produit de nombreux déchets chimiques qui sont éliminés souvent dans l'eau des rivières ou des lacs. يعني أيضا المصانع، كاين بعض المصانع أو بعض الشركات كما نقولوا ترمي أو تنتج بعض من les déchets chimiques البقايا الكيميائية، وهذه البقايا الكيميائية qui sont éliminés souvent يعني يرميوهم غالبا ما يرميوهم في المياه نتاع الأنهار les rivières ou des lacs يعني ولا البحيرات. dans les régions les plus polluées يعني في البلدان أو المدن الملوثة l'eau n'est pas potable الماء ماشي كما نقولوا صالح للشرب. et les animaux attrapent des maladies dont ils peuvent mourir يعني الحيوانات أيضا إذا كي تشرب من هذا الماء الغير صالح للشرب راح تهز أمراض، وهذه الأمراض ممكن تؤدي إلى المقتل نتاع الحيوانات يعني qui peuvent mourir يعني اللي تقدر تموت. La pollution a des conséquences dangereuses sur l'humain, son environnement et même les animaux sont menacés de disparition. يعني التلوث عنده نتائج خطيرة على الإنسان، على البيئة تاعو أو المحيط نتاعو، وحتى على الحيوانات، وهذو كامل راهم menacés de disparition، راهم مهددين كما نقولوا بالانقراض. لا disparition هي الانقراض. لاحظوا هنا باللي النص يتكلم على la pollution de l'eau يعني التلوث نتاع الماء. في هنا المقدمة قلنا عرفنا الماء وقلنا بلي راهو ضروري للإنسان وقلنا بلي راهو يتلوث أكثر فأكثر، وهنا يعطينا مجموعة من الأسباب اللي تساهم في تلوث الماء. وفي الأخير قلنا باللي لا بوليوشن التلوث عامة عنده دي كونسيكونس يعني نتائج خطيرة على الإنسان، على البيئة تاعو أو المحيط نتاعو، وحتى على الحيوانات اللي مهددة بالانقراض، يعني هذو كانوا مهددين بالانقراض لا ديسباريسيون. عندنا هنايا قالي compréhension de l'écrit يعني قال لي complète le tableau يعني أكمل le tableau suivant يعني الجدول التالي. عطاني جدول هنايا، هذا الجدول يعني جد مهم وديما يجي في الامتحان يعني ويشمل يعني هذا على اسمه comprehension de l'écrit يعني وش فهمت من النص. comprehension يعني فهم كما نقولوا فهم المكتوب، يعني راح تفهم النص اللي هو في النص مكتوب، يعني فهم المكتوب. يعني هنايا
اذا فهمنا النص راح نقدر نجاوبوا على هذه الاسئله. قال لي كي باغل، من يتكلم هنا شكون راهو يتكلم؟ اكي لمن راهو يتكلم، هذا الشخص اللي راهو يتكلم. لمن انا راني نتكلم لك انت، يعني هذا الشخص هذا لمن راهو يتكلم. دو كوا، على واش راهو يتكلم، شو الموضوع اللي راهو يتكلم عليه. دون كيل بوت، في اي هدف او لاي هدف، شو الهدف من انه يهضر لي على هذا لا بوليسيون دو لو، لي كوز لي كونسيكونس علاه. دوكا نرجعوا للنص. اكيد قال لي كي باغل اكيد ديما كيقول لي كي باغل لوتور. واذا عطاني هنا في لا سورس، يعني في المنبع تاع النص، الاسم نتاع الكاتب، ممكن نكتبه عندي هنا. اكيد كي بارل سي لوتور، يعني الكاتب. ونكملو مثلا اكي يعني لمن. اكي باينه راح نقولوا انو، يعني راح يتكلم، او نقولوا نو يعني نحن، راهو يتكلم لينا حنايا. او اوزيلاف يعني او على التلاميذ او للتلاميذ. دو كوا يعني على ماذا؟ على لا بولوسيون دو لو، سي كوز سي كونسيكونس اذا بغينا نكونوا محددين. وايضا دونك البوت يعني الهدف، ديما نقولوا pour expliquer نقولوا pour expliquer les causes et les conséquences de la pollution de l'eau. إذا كي بارل سي لوتور. أكي أنو يعني راهو يتهضر معنا حنايا. أوزيلاف، أو نقدر نقولو ثاني أوزيلاف يعني التلاميذ. دو كوا، على واش راهو يتكلم على لا بوليسيون دو لو. اذا بغينا نكونوا محددين نقدروا نكتبوا لي سي كوز اي سي كونسيكونس، يعني النتائج تاعها والاسباب نتاعها. ودونك البوت ديما لازم نكتبوا اكسبليكي يعني نشرحوا لي كوز دو لا بوليسيون دو لو. ونقدروا نزيدوا لي كونسيكونس يعني باش يشرح لي كوز، يعني الاسباب نتاع تلوث المياه. او نقدروا نزيدوا لي كونسيكونس، يعني قاعد تعطينا فرد نتيجه، ما بغيناش يعني نكثروا، يعني احنا عطينا بزاف دي كوز، ما بغيناش يعني لا كونسيكونس درنا فرد وحده، يعني هم بغيت نذكرها. الان قال لي اعطي لي المرادف اللي هو لو سينونيم نتاع هذه الكلمه اللي هي لو مو بولوي. واش معناها بولوي معناها يلوث. بولوي المرادف نتاعها او فو دير. كي يقول لي فو دير يعني تعني. واش تعني هذه الكلمه بولوي؟ واش تعني بولوي؟ تعني يلوث، يعني كما نقولوا بولوي المرادف تاعها او واش تعني، هي تعني يوسخ. كما نقولوا سالير يعني واحد يوسخ حاجه، واحد يلوث حاجه، يعني بولوي سالير. complète la phrase avec le mot qui convient، يعني أكمل الجملة بالكلمة المناسبة. la pollution de l'eau est d'origine، يعني كما نقولوا السبب كما نقولوا السبب الرئيسي، la cause principale تاع التلوث هي le humaine او les activités humaines، ولا نقولوا humaine d'origine، يعني كما نقولوا في الاصل، كما نقولوا d'origine يعني حاجه اصليه، حاجه d'origine حاجه اصليه، يعني الاصل تاعها هو l'humain، او الاصل تاعها humain يعني بشري. dû aux activités humaines. هاو كتب لي في النص لا بوليوشن دو لو يعني تلوث الماء، يعني السبب نتاعو essentiellement dû aux activités، يعني السبب تاعو الرئيسي هو الأنشطة البشرية. Réponds par vrai ou faux، يعني أجيب بصحيح أو خطأ. L'homme est responsable de la pollution de l'eau، يعني الإنسان أو البشر الإنسان العاقل هو مسؤول، يعني مش فقط العاقل، يعني est responsable de la pollution de l'eau يعني مسؤول على تلوث الماء. صحيح أو خطأ. L'industrie ne pollue pas l'eau. Les animaux peuvent mourir à cause de la pollution de l'eau، يعني حيوانات تقدر تموت بسبب تلوث الماء. في النص هنايا عندي l'homme est responsable de la pollution de l'eau، يعني أكيد الإنسان هو المسؤول عن تلوث الماء. L'industrie ne pollue pas l'eau. C'est faux. L'industrie
polluent l'eau. وعندنا أيضا les animaux peuvent mourir à cause de la pollution de l'eau. يعني الحيوانات ممكن تموت بسبب التلوث تاع الماء. هنا واش قالي l'humain, son environnement et même les animaux sont menacés de disparition. يعني الإنسان أو البشري والمحيط نتاعو وحتى les animaux وحتى الحيوانات راها مهددة بالانقراض. إذا vrai. عندنا numéro 6 classe les expressions dans le tableau suivant. يعني رتب أو ضع كما نقولوا les expressions يعني العبارات التالية في الجدول الموالي. قال لي l'eau n'est plus potable يعني الماء لم يعد صالحا للشرب. les eaux usées يعني المياه الملوثة. les déchets chimiques يعني كما نقولوا البقايا الكيميائية أو الأوساخ الكيميائية. les maladies graves يعني الأمراض كما نقولوا grave كما نقولوا يعني dangereuses يعني les maladies dangereuses يعني الخطيرة. les causes de la pollution هنا عندنا الأسباب وهنا عندنا النتائج. هنا حنحطوا الأسباب نتاع التلوث وهنا حنحطوا les conséquences de la pollution يعني كما نقولوا النتائج. عندنا اولا l'eau n'est plus potable الماء لم يعد كما نقولوا مش راح يعود potable يعني صالح للشرب. هذا من كما نقولوا les conséquences يعني النتائج نتاع تلوث الماء. les eaux usées اكيد المياه الملوثة راح تكون une cause de la pollution كما نقولوا سبب للتلوث. les déchets chimiques يعني البقايا الكيميائية اللي ترمى في البحر مش حتى في البحر يعني ممكن حتى في الأرض. ولي مالادي غراف لي مالادي غراف هما الأمراض الخطيرة. إذا راح تكون وحدة من النتائج. Donc, relève du texte une reformulation. C'est quoi la reformulation? La reformulation, c'est avec, c'est-à-dire et autrement dit. يعني في la reformulation كما نقولوا التبرير يعني كما نقولوا أنا نسهل حاجة يعني باش تسهلوا المعنى يعني هي عندها نفس المعنى نستعملوا هنايا c'est-à-dire ou autrement dit. هنا من النص واش قالي l'eau est indispensable pour l'homme mais elle est en train de se raréfier. c'est-à-dire يعني الماء جد ضروري للإنسان يعني هو على حافة الخطر أو كما نقولوا مهدد من قبل الإنسان. c'est-à-dire يعني بمعنى آخر elle est aussi de plus en plus polluée يعني هو بمعنى آخر هو أكثر ملوث أكثر فأكثر. عندنا le 8e exercice من رقم 8 قال لي parce que les mers et les océans sont pollués يعني لأن les mers يعني البحار والمحيطات ملوثة. لأن le mot souligné exprime يعني parce que لأن هل هو كما نقولوا exprime يبين la conséquence هي النتيجة ولا la cause ولا السبب. لاحظوا هنا قال لي لأن هنا أكيد راح يبين la cause لأنه راح يبين سبب لأنه قال لي لأن كذا أو بسبب كذا أو بسبب البحار والمحيطات ملوثة. يعني le 9e exercice تمرين التاسع remplace parce que par un autre articulateur. يعني قاعد يقول لي remplacer parce que كي كلمة واحدة تعطيها نفس المعنى أو لها نفس المعنى تاع parce que وتكسبريمي يعني تبرهن نفس كيما نقولوا هنا. هذه إذا كانت لا كوز هذه هنا راح تبرهن أيضا السبب. إذا هذه مادامها لا كوز هذه راح تبين أيضا لا كوز اللي هو السبب. عوضناها بكار قلنا كار لأن المياه والمحيطات البحار والمحيطات سون بولي. الآن عندنا الوظائف الإدماجية. في الوظائف الإدماجية في برودكسيون إكريت قال لي غيديج يعني اكتب
اكتب نص قصير un court texte dans lequel tu vas expliquer يعني فيه ستقوم بشرح أو ستشرح الأسباب والنتائج les causes et les conséquences de la pollution تاع التلوث. يعني هنا راح ننتجو نص صغير أو نكتبو نص صغير راح نشرحو فيه الأسباب والنتائج نتاع التلوث la pollution يعني التلوث. يعني هنايا راح نتحدثوا على أسباب ونتائج التلوث. قال لي n'oublie pas de conjuguer les verbes يعني وما تنساش تصرف الأفعال في زمن حاضر بسيط au présent de l'indicatif. الآن بدينا في تعبير la pollution. Un de plusieurs problèmes qui surgit actuellement dans le monde, c'est le fléau de pollution. Dernièrement, elle propage rapidement. Depuis qu'elle a des effets négatifs sur l'environnement et alors sur les êtres vivants, parmi eux l'être humain, alors quelles sont les causes de ce phénomène et ses conséquences et quelles solutions. يعني هنا وش قلنا من بعض المشاكل التي كما نقولوا يعيشها العالم حاليا سي لو فلويو هي آفة التلوث. يعني كما نقول dernièrement يعني في النهاية أو يعني كما نقولوا حديثا elle propage rapidement يعني إنها تنتشر بسرعة rapidement. يعني يعني ولأنها عندها ديزيفي نيجاتيف يعني آثار سلبية على البيئة، إذا أكيد راح تكون عندها آثار سلبية على لي زيتر فيفون اللي هما الكائنات الحية، لي زانيمو، لي بلونت، لي زيتر هيومان. parmi eux l'être humain يعني ومن بين الكائنات الحية l'être humain يعني البشر. alors quelles sont les causes de ce phénomène يعني وش هما الأسباب نتاع هذا الفينومين هذه يعني كما نقولوا الآفة هذه أو الحادثة هذه أو الفينومين et ses conséquences soit النتائج نتاعها et quelles solutions يعني وش هما الحلول. On a cité certaines causes, pour cela nous allons citer quelques pernicieuses conséquences. يعني ذكرنا بعض الأسباب الآن راح نذكر بعض les conséquences بعض النتائج. un de ces conséquences واحد من الأسباب واحد من النتائج الآن النتائج هذو لو déséquilibre يعني كما نقول عدم التوازن écologique يعني توازن البيئة راح يختل يعني اختلال توازن البيئي qui produit beaucoup de problèmes وهذا ما يؤدي إلى مشاكل عديدة comme l'extinction de certains animaux يعني كما نقولوا بعض الحيوانات راح تنقرض l'augmentation de la température يعني ارتفاع كبير في درجة الحرارة أو ارتفاع كما نقولوا ملحوظ في الحرارة. En tant que nous sommes des membres des sociétés, nous devons faire beaucoup d'activités qui contribuent à la protection de la nature. Par exemple, participation en des campagnes de nettoyage, utilisation des bicyclettes à la place des motos. يعني هنايا هما كبعض الحلول وبما أننا يعني أعضاء في المجتمع لازم علينا نحافظوا على البيئة متاعنا. nous devons faire beaucoup d'activités qui contribuent à la protection de la nature. يعني لازم نديرو بزاف الأنشطة activités qui contribuent à اللي تساهم في الحفاظ على الطبيعة أو البيئة. par exemple مثال يعني أو منها la participation en des campagnes de nettoyage يعني المشاركة في حملات تنظيف والتشجير. utilisation des bicyclettes à la place des motos يعني استعمال الدراجات في مكان أو استبدال الدراجات النارية بالدراجات العادية الغير ملوثة للجو. À la fin de cette vidéo, merci beaucoup pour votre attention. Au revoir et bonne chance.